پاکستان کرکٹ بورڈ کے گورننگ باڈی کے سابق ممبر اور بلوچستان ریجن کا سابق صدر شاہ دوست دشتی نے کیچ کے چھ علاقوں کے کرکٹ ٹیموں میں وردی تقسیم کی ہے۔ اس موقع پر ماتکہ قلات کرکٹ ٹورنامنٹ کے کیپٹن دودا وزیر، آنر محمد یونس کولواہی، آشال سے کیپٹن علی بخش، آنر ڈاکٹر محمد ایوب، ناگ کولدان سے کیپٹن اکثر ولی، آنر ڈاکٹر نواز حسن کولواہی، مہلور سے کیپٹن صدام صمد، آنر ڈاکٹر عبدالغفور کولواہی، شاہو باتل سے کیپٹن ماسٹر عبداللطیف، آنر حیدر یدریا اور بانڈی کیپٹن سلیم حیدر، آنر سیٹھ منیر احمد کو وردیاں اور کرکٹ ٹورنامنٹ کی دوسری اشیاء تقسیم کیے۔ اس موقع پر ڈنڈار کرکٹ ایسوسی ایشن کے نائب صدر عبدالغفور کولواہی، صدر حبیب زباد اور شاہ دوست دشتی نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ مئے مقصد ہمیش کہ بی ایریا ءِ کرکٹ ءَ چون پروموٹ بکنیں۔ شما سرپد ئے ساری ءَ ما بلیدہ ایریا بھی کتا، دشتا بھی کتا، ہرچی کہ بی ایریا مند و تمپا بھی ما ہر ٹائم ءَ ٹورنامنٹ کتا۔ نوں ای بیلٹ کہ ڈنڈارا ای تنکا بغیر چہ کہ کولواہ بیلٹ ایں، ای نظر انداز کنگ بوتا۔ نوں منی کوشش ہمیش کہ ای بیلٹ ءِ پلیئراناں پروموٹ بکاں، کرکٹ ءَ دیما بیار، ای کہ نوجواناں، یوتھاں، اشاناں موقع بہ بی کہ ٹورنامنٹ بھی پرفارمنس ءَ پیش بداراں۔ نوں منی مین مقصد ہمے بوتا، ای علاقہ ءِ ہرچی کہ 13 ٹیم بوتگاں، ما اشانی کمبائن یک ٹیم بنائینتا، شش یک ٹورنامنٹے کنگا ایں۔ اور ایشی توکا ما شش ٹیم ہما قدیمی نام آں کہ علاقہ ءِ کہ پشتا شتگاں، ما دیما آورتگاں۔ ایشی کہ اودا ٹیلنٹ باز ایں، بلے ٹیلنٹ نظر انداز کنگ بوتا۔ مئے کوشش ہمیش کہ ٹیلنٹ ءَ بیاریں، پش بکنیں، گرو بکنیں، دیما بیاریں ڈسٹرکٹ لیول ءَ، بلوچستان لیول ءَ۔ نوں مئے کوشش ہمیش اے ٹورنامنٹ ہمیں تسلسل ءَ کہ پلیئرانی واسطہ کہ پلیئر دیما بیاں اور پلیئر وتی کارکردگیاں پیش بداراں۔ نوں بدقسمتی ءَ تو سرپد ئے ادا چوشیں سرکاری سرپرستی ءَ چوشیں نیست ایں۔ نوں ہرچی بوگا ایں ما وتی مدد آپ تحت ءَ اے چیزا کنگا ایں۔ ایشی توکا علاقہ ءِ کمیٹی ءِ، علاقہ ءِ کہ کرکٹ ءِ کمیٹی است ایں، ما آئی ءِ بھی باز شکریہ ادا کناں کہ آ مارا تعاون کتا، مئے ہمراہداری کتا پلیئرانی پروموٹ کنگا۔ نوں مئے کوشش ہمیش کہ اے پلیئر پروموٹ بہ باں، اے ٹیلنٹ ءَ ما دیما بیاریں اور ایشی، اے مقصد ءَ ما یک ٹورنامنٹ کنگا ایں۔ ایشی توکا تو گندگا ئے پلیئراں شریں دلچسپی زورگاں، علاقہ ءِ مردم دلچسپی زورگاں، ہما کہ کرکٹ دوستیں مردم علاقہ ءِ، ہمارا سپورٹ کنگاں، علاقہ ءِ عمائدیناں، ہرچی کہ حضرات صاحب ہستاں، اے مارا سپورٹ کنگاں۔ مئے انشاءاللہ ایشی ءِ 14 تاریخ ءَ ایشی ءِ ابتدا ایں، جمعہ روچ ءَ ڈنڈار گراؤنڈ ءَ۔ نوں مئے کوشش ہمیش ایں انشاءاللہ اے تسلسل دیما بھی جاری بی اور مئے کوشش ہمیش ایں کہ پلیئراناں چون پروموٹ بکنیں، کرکٹ ءَ اے علاقہ ءِ اسپورٹ ءَ چون پروموٹ بکنیں۔ اور تو گندگا ئے کہ اے علاقہ سک باز نظر انداز بوتا، نہ اودا گراؤنڈ ہستیں، نہ دگہ چیز ہستیں، نہ سہولت ہستیں۔ نوں مئے کوشش ہمیش ایں اور ایشی توکا اے کہ ٹورنامنٹ بھی اوپننگ ءَ ما اے علاقہ ءِ ہرچی کہ ٹیم آں 13 ما آناں سامان دیں کرکٹ ءِ، آئی توکا بیٹ، وکٹ، دگہ ہرچی کہ کرکٹ ءِ سامان ہست ما آناں دیگا ایں، بال، ٹیپ۔ نوں اے سجیں کاراں ما وتی مدد آپ ءِ تحت ءَ کنگا ایں، نہ مارا ایشی توکا سرکاری سرپرستی ہست، نہ اسپورٹ ڈپارٹمنٹ ءِ، ہرچی بوگا ایں ما وتی تحت ءَ کنگا ایں۔ ما گوشاں اے علاقہ ءِ توکا چی کہ سماجی برائیاں، نشہ ءِ، اے چیزیں، اے چیزا چہ نوجوان بہ بچاں اور اسپورٹ نیما بیاں۔ انوں کرکٹ یک پروفیشنل لیبے بنتا، بلے اے کہ چونکہ اے علاقہ نظر انداز ایں، نوں منی کوشش ہمیش کہ ایشاں انفارمیشن بدے، ایشاں آگاہی بدے اسپورٹ بارا اور اے دیما بیاں، کلب کرکٹ ءَ مضبوط بکناں اور ڈسٹرکٹ ءَ اور بلوچستان لیول ءَ۔ نوں ایشی واسطہ ایک ٹورنامنٹ ضروری ایں، تو بغیر ٹورنامنٹ ءَ پلیئر موقع نہ رسی۔ اور پلیئر کہ لیب کاں، آ وتی پرفارمنس ءَ پیش داری، آ دیما کئے۔ نوں مئے مقصد ہمیش کہ مئے تربت لیول ءَ کرکٹ مضبوط بہ بی، بلوچستان لیول ءَ کرکٹ مضبوط بہ بی اور اے نوجواناں موقع بہ ملی کہ وتی پرفارمنس ءَ پیش بداراں۔ صحافی اثراتانی توسط ءَ ما عوام ءَ پبلک ءَ ریکویسٹ کناں کہ 14 تاریخ ءَ 4 بجہ ڈنڈار گراؤنڈ ءَ مئے اوپننگ سرمنی ایں۔ ایشی توکا ہرچی کہ اسپورٹ دوستیں مردم اور اودے علاقہ ءِ نوٹیبل آں، ہر چیزاں ما آناں دعوت دیں کہ بیائے نوجواناں سپورٹ بکنے اور مئے ٹورنامنٹ ءَ کامیاب بکنے۔ ما سر ایشی توکا بازیں چینجز گندگا کیت مارا، پرچا کہ مئے و علاقہ ءِ توکا چدو ساری اے وڑیں ٹورنامنٹ نہ بوتا، اگہ بوتا ہلکا پلکا کسانیں ٹورنامنٹ بوتا، آ انچوش دیما نشتا۔ بلے شادو صاحب ءِ کہ باز منت ہے کہ آئی مارا اے وڑیں ٹورنامنٹ مئے علاقہ ءَ کتا اور مئے ہما کہ گونڈو کہ ہستاں، آناں آئین توکا ٹیلنٹ بھی پیداک بیت، آ کرکٹ ءَ بھی دیما پروموٹ کت کناں۔ چونائی ءَ اودا کرکٹ و 2002 ءَ چہ شروع ہے، بلے گراؤنڈ آباد نہ بوتگ۔ گراؤنڈ سر تقریباً یک سالے بھی ما گراؤنڈ ءَ نوں ہمیشہ وتی پاداں آرتا و آباد کنگ ءَ ات۔ بلے اے وڑیں مثلاً ٹورنامنٹ ما ایر نہ کتا۔ ما 2023 ءَ کہ یک دو ٹورنامنٹ ایر کتا، 23 ءِ اینڈ ءَ، گڑا اے شریں ٹورنامنٹ بوتگ، گڑا کرکٹ پروموٹ بوتا، دیما شتا۔ و ایشی ءَ چہ گڑا ما بازیں سنگتاں چہ گڑا ادا چہ دلچسپی بھی زرتا و بازیں ما ٹیلنٹ بھی پیدا کتا، بیچارے مئے کرا شر شریں کھلاڑی بھی ہستے۔ علاقہ ءِ توکا ہستے چوشیں نام دگہ ہم بازیں ہستاں، بلے چوش کہ تاریخی چیزی نام استاں، ما ایشاں دیما آرگ لوٹاں تاکہ مئے علاقہ ءِ کجام کہ نوجوان استاں، کسانیں طبقہ ءِ مردم استاں، اے ناماں زانگا نیاں۔ ایشانی کجام کہ ہسٹوریکل استاں، ما تاریخ استاں، صرف چیزی انچیں استاں، ایشانی ناماں بھی نہ زان، تاریخ وتی جاگہ پشتا۔ اے شاہ دوست صاحب ءِ استیں وتی یک رائے ات کہ ما ہما ناماں ما چناں دیما بیاراں کہ آ نام است دیما بیانت تو مئے پبلکش بھی بزاں، مئے نوجوانش بزاں کہ کولواہ وت ایک تاریخی علاقہ ہے اور تاریخ ءَ چہ پر ایں۔ پرچا کہ انچیں نام استاں جیسا چاکر رند بوتا، علاقہ ءِ توکا آئی پیدائش انت، آشال وڑیں جاگہ ءَ اودا استیں ہما آثار قدیمہ ہما آئی کہ نندگے جاگہ استاں، آئی چاہ استاں، آئی ہما اودا کہ استیں مسجد استیں اور آئی رہائش جاگہ استاں، چوش کہ آ دیما آیگا نیاں۔ ما لوٹاں کہ ہمے کرکٹ ءِ وجہ چہ ہمے چیز دیما بیاینت تو مخلوق آئینی استاں، بیایں بچارنتش اور استیں چیز دیما بیاینت۔ اسپورٹ بوتا، کرکٹ بوتا، درست بوتگاں۔ مطلب ہر چونیں لیب گوازی بوتا، مئے یو سی ءِ کہ مطلب پلیئر کسے ڈسٹرکٹ ءِ تو بھی لیب آیاں، کلبند کو بھی لیب آیاں، شریں پرفارمنس بھی پیش دارگ آیاں۔ اور انو مطلب شاہ دوست دشتی صاحب مارا اودا لیگے داتا، مطلب ما ای لیگا شریں وڑے وتی نوجوان کہ ہستی، ہرچی ہستیں پشتے قسم گونڈواں، ای درستینا مطلب کرکٹ نیمگا چی شما دلچسپی دیں کہ بیائے بھی لیب بکنے، لیب شریں چیزے۔ ما ادا باز ٹورنامنٹ کتا، مطلب سرکار نیمگا ما ہچ تاوان نہ دیستا۔ مئے ہرچی بوتا، مئے یو سی ءِ مطلب مردم بوتیں، جیسے ڈاکٹر غفور صاحب بوتا، حبیب صاحب بوتا، ڈاکٹر ایوب صاحب بوتا، مطلب ہرچی بوتا مئے وتی علاقہ ءِ جندے ممبر بوتگاں کہ مطلب آں درساں مارا سپورٹ کتا۔ امن و امان ءِ توکا کستے ما بچاریں، مئے علاقہ واقعی کہ سک باز کستے کہ اودے ماحول کستے چو خراب خراب ہے نا، شر نہیں۔ اور باقی کہ مئے نوجوان کجام کہ ہستاں، آناں اسپورٹ ءِ والا اگاں بچاریں، بعضی مطلب مشکلات دیما ہستاں نا، جیسا کہ آنی فیملی پرابلم بہ بنتے ہیں، فیملی آنی مطلب کہ چونو زیادہ الاؤ نہ کن کہ ڈنا شما مروئے، علاقے حالت خراب ہے نا۔ بلے نوں کہ ما ہمے کوشش کنگا ہیں، بایدگیں آیانی فیملی پرابلمز ہستاں، آ حل کنگ بہ بنتے، او کہ مئے کجام علاقے مردم ہستاں، آ مطلب غریب طبقہ مردم نا۔ نوں ما لوٹیں کہ ایشانا مطلب کہ دیما آرگ بہ بیتیں، او ہما علاقے ماحول حسابا مطلب کہ ما کوشش کنیں کہ آیانا بچلائینیں۔ انہوں نے کہا کہ کھیل ہماری صحت مند معاشرے کے لیے بہت اہم ہے۔ اس ٹورنامنٹ میں 13 ٹیمیں حصہ لے رہی ہیں۔ اس کا افتتاح 14 جون کو ہوگا۔